ڏوڪري مان ساجد قادري جي رپورٽ موجب چيمبر آف ڪامرس جي اڳواڻ پاران پراڻي سال کي الوداع. چيمبر آف ڪامرس ڏوڪري جي اڳواڻ محمد سليم واڍو پاران پراڻي سال کي الوداع، نئين سال جي آمد، سينيئر صحافي محمد رمضان جوڻيجو جي ياد ۾ ڪچهري منعقد ڪئي. مچ ڪچهري ۾ سياسي سماجي ادبي چيمبرز آف ڪامرس جي اڳواڻن، صحافين، شهرين اياز جوڻيجو، پي پي تعلقي جي اڳواڻ نياز حسين سوهو، ضمير احمد ڀٽي، محراب خاصخيلي، حبيب الله کوکر، چيمبر آف ڪامرس ڏوڪري جي اڳواڻ مظهر گلال، جاويد ڪولاچي، آغا جلباڻي، نثار احمد ٻٽ، بخشل ڪولاچي، محمد رمضان عباسي، حافظ رجب سولنگي، بچل سولنگي ۽ ٻين شرڪت ڪئي. جڏهن ته مقامي فنڪار اصغر علي مڱڻهار، محمد جمن ڀنڊ، مبارڪ چانڊيو ۽ ٻين صوفياڻا گيت چئي مچ ڪچهري ۾ ويٺل ماڻهن کي جهومائي ڇڏيو. ان موقعي تي مچ ڪچهري کي خطاب ڪندي ميزبان سليم واڍو جو چوڻ هو ته هي پروگرام هر سال جيان هن سال به مچ ڪچهري ۽ سينيئر صحافي محمد رمضان جوڻيجو جي ياد ۾ منعقد ڪيو ويو آهي. اوهان دوستن جي مهرباني جن اچي مان مٿانهون ڪيو آهي.